مردمانی۔ تو کہ اوٹا کٹے، دیما گوں دیوالا کنے مردماں گندے، تو چے زانے مردم بو کن۔ مرچی عوامی عدالت پسگی، عوام تنقیدہ بھی پسگ، عوام فیصلہ ہم آئیگا عدالت ء، و من یقین ہے اے رند ء فیصلہ ہر رات ء نیاما عوام اوٹ لگی۔ رحمت جان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ رحمت جان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ من یقین ہے اے رندا درتہ پچیں نمائندہ کامیاب باں۔ ادا زردار اور شاہوکار پشتا کپاں۔ اے منا یقین ہے اور منی ایمان ہے۔ من چیلنجلی ترا گوشگا ہوں۔ تو ادے پروجیکٹانی ناما اے روڈانی زر کشتا ترکیہ شفٹ کرتگا۔ تو وتی منشیاں را گوشتا، من نامائیں نہ گری، تئی دو منشیاں ادا مشہور ہیں۔ اے سبزاپ ء چیک پوسٹ ء بگر تا گوران ء تا چیدگی ء چیک پوسٹ ء بگر تو ادے بتان ء زرتا ء روڈ بنائینتگا۔ ما مرچی اعلان کنی کہ نیشنل پارٹی ء گورنمنٹ ء پنجگور ء باشندے ء چہ چیک پوسٹ ء یکے یک روپئی نہ دی۔ اے منی چیلنج ہے کہ اگر نیشنل پارٹی ء حکومت آت پنجگور ء باشندیاں چہ یک لیویز اور پولیس ء 100 روپی بتہ لوٹ ات، آئی چماں من کشی۔ من تو مزن بوتگاں ہمے عوام ء بدولت ء۔ تو مرچی کائے وترا مظلوم نوں جوڑ کرتا، بلے تئی ضمیر ترا ملامت کن، تئی چہرہ درست بوگائیں کہ ہمے ناجائزیں پیسہ کہ تو کمائینتا، تئی گونیانی تا پیسہ سڑگایاں، تو چار مردم داشتا، بازارا گرداں 5000ی نوٹ درگیجاں کہ پرچہ ای ٹوکنانی بہا ء پیسہ 500ی بوتگاں، آئینا روچے 10,000 روپی تو تنخواہ دیگا ہے، انگت آئی 500ی ختم نہ بوگا کہ 5000ی نوٹ بیاری، موتی دولت تا چیر دات نہ کنی۔ ایشی ہمیں بدبو ترا وابا نیلگائیں، اے ناجائزیں دولت ہے۔ تو مرچی گنوک ء اسٹیج ء نشتہ بد اخلاقی کنے۔ سنگتاں، مرچی اے آؤکیں وہد سیاسی جماعتانی ایں، ذاتانی نہ ایں۔ آؤکیں سسٹم نظام، اگر اے ملک ء دادیتا قوت، اے ملک ء را بچارنگ لوٹاں، اگر اے ملک ء بالادست قوت بلوچستان ء را یک وحدت فیڈریٹنگ یونٹ سمجھاں، گڑا ادا سیاسی جماعتاں بلا الیکشن کناں۔ ادے عوام ء بلاں وتی رائے ء داں، ادے عوام، عوامی عدالت ء فیصلے ء قبول بکناں۔ ادروائز من چیلنجلی گوشگاں چہ اسٹیج ء سرا، گڑا وجہ تئی ملک ء گوں کس محبت نہ کاں۔ اے نفرت ء کوہ انچو مزن بوتا، چا چلتن و شاشان ء بستر بوتا اے نفرت۔ بلے انگت اگر شما عبرت نہ گت، بلوچستان ء را تجربہ گاہ جوڑ کو، گڑا بلوچستان ء عوام شمارا کتی معاف نہ کاں۔ سنگتاں، اے جہد ء تسلسل انت۔ اے وڑیں زردار، اے وڑیں مزن لاپ، اے وڑیں تگار لاپ کہ اے دنیا جہان ء دندایاں کناں، کایاں اسٹیج ء دومی ء الزام جناں، ایشانی گپاں ہچبر متاثر مبی۔ شمے عظیمیں مقصدے، اے عظیمیں مقصد ء دیما بری۔ مرچی منا فخر انت۔ اے شامیانہ ء چیر پر انت۔ منا فخر انت، من سرپد اوں۔ واجہ اے پوٹواں چاری آ چاری ہمدے لوکلاں ایشانا ووٹ ہست، ایشانی ووٹ ہمدا اندراج انت۔ بلے اے واجہ یک واجہ ء وڑا من وتی گپاں گونڈ گری۔ اے کہ دو سے روچے، دو سے پروگرامے پنڈال سجائینگ ء انت۔ اے مردماں درا چہ گدر و سوراب ء آرگ ء، ایشانا لوکل ادا نے۔ گوشی، اے خضدار ایریا یا کوڑاسکا آدے میر کریم زنگیجا ہستے، اے بلدیاتی الیکشن ء بو امیدوار۔ گڑا تنیگی الیکشن نہ بوتا، ایشی ء بچکی ء گڑا پیرساں بیارے ووٹراں حساب کنی، چکیا منی چکیا مخالف ہے۔ آئے نشان جنا جنا حساب کو، گوشی میر صاحب تو کٹتا۔ گوشی چون؟ گوشی 160 تئیاں، 35 آئیاں۔ گوشی فیرنگ کنی، آئے فیرنگ کو۔ درو میتگ جمع بو، میر صاحب خیریں؟ گوشی بھئی ما ووٹ کٹتا ہیں، گوشی ووٹ را مائی بچتا۔ گوشی بیا وجہ پیرسا بچا، حساب ما کٹتا، ووٹ کے بو، واجہ ووٹ بوتاں 25، آ دومی فریقا 300 ووٹ کے۔ اگر ای حساب بی تو کہ وتی ٹینک والے آرا، گوشتا کہ بھئی تو برو اے نن لوکلاں بیار، تو ٹینک والا فائرنگ کنے، تو کٹتا پمے پنڈالاں۔ تو صبر بکن باریں کہ تو ٹینک والے ہرچون ناچ دیگا کہ کلاہ دور کن کہ انگت ہمنا شک کہ تو جمعیت بوا کنے۔ اور تو گتا سرا داتا پدا وگی، آ وگ ہم جنکی وگی، شما مودانے بچارے۔ تو مطلب مردے جینز چینج کنگا ئے۔ تو انتہائی گوں افسوس ءَ گوشگ بی، ہمے جنکی وگ والا ادے ہما سیاسی ورکرانی گساں کہ بیائے من شمارا کنونس کنی۔ او منی واجہ، بلے منی پارٹی ءَ نیاں، من نام بگری، صلاح الدین بی بی، اشرف سیلانی بی بی، تئی عاصم مجید بی بی، کامریڈ ناصر بی بی، کامریڈ نصیر میروانی بی بی، اے دگہ ظفر بختیار بی بی، اڑے ایشاں ترا سیاست سکارینتا، او بدبخت تو ساری ءَ نٹ بہا کرتا۔